واجہ القصہ۔ چونکہ قصہ مئے رستگ ات کجا؟ ہو، ہمے کہ وتی من باگا چارگا یا۔ باگا چارگا وتی براتے جنینی گوں غلام دیت تو وتی فکری شموشت گمے کہ سراتی۔ کہ من پرچہ گم کرت، چہ منی گماں برات گم بدتریں وا۔ وتی ملوری بالاخرہ یک کرا اشت و بہ عیش نوشا و ور و وپسگا دلی دا۔ چونکہ برات چہ شکارا ترت دیتی کہ آ براتے کہ دیم زرد ترتگا شاہ زمانے و زردی آئی دیما چہ رپتہ و ہنو بخلاف آئی تندرست و شادان۔ شاہ زمان جست کو سبب اے گمگینی تی اندوہ چے بیتہ؟ ولیکن ہنی تی شادی چہ کجا؟ گوشتی ماجرا من وتی قصہ ءَ ترا گوشوں کہ منی خوشی چہ کجا اتکا، گم چطور منی رپتا، گم چہ کجا منی سرا بیتا۔ خوشی ءَ گوشی من ترا نگوشوں سبب ءَ خوشی ءَ، لیکن گم کہ من سب کم منا منی سرا اتکا، قصہ ءَ پہ تو کاروں۔ وتی جنین ءِ قصہ گوں غلام ءِ زنگیگ ءِ کشگ ءَ دوئینانی گوشتی۔ شہر بازا سبب شادی ءِ جست کو، آئی ءَ ممانعت کو، گوشی شیا من نگوشوں، براتا سوگند دات۔ شاہ زمان بالاخرہ سوگند کہ دا قصہ وتی برات ءِ جنین ءَ گوں مولداں غلاماں قصہ کو۔ شہرباز ءَ گوشت، منا باز اعتماد پہ خاتون نیستیں، تا عیان چماں وت مگندوں باور نہ کنوں۔ باور نہ کنوں گوشی۔ چیزے کہ عیان ءَ گوشی چے نبی۔ بخبر بہ شاہ زمانی گوشت کہ تو وتی لوگا، وتی اودا سب کن، وتی مجلس ءَ خبر بدے کہ من شکار ءَ روں، 10 روچ مانوں۔ و پرمان ءَ تئیگا ہنچو بازنمائی ظاہر بکن، وتی لشکراں کمکے پہ شکارگاہ دیم بدے کہ تو پہ شکارا، شکارگاہ روگ ئے۔ چونکہ لشکریاں گوشی پہ شکارگاہ رپتاں، تو پدا تر۔ تو بوشت، آ چے کہ من دیتا، تو ہم بگندے۔ شہرباز ہنچو کو۔ ہر دوئیں برات ماں منظرہ ءَ ہما قصر کہ باغ توکا ہمودا نشتاں۔ ساعتے نرپتہ بیتہ کہ خاتون گوں وتی مولداں غلاماں بہ باغا اتکاں۔ بہ کرا حوضہ نشتنت۔ شہربازا آ چے کہ براتا اشکتہ بیتگا بہ عیانی دیت۔ گوں براتا گوشتی، پس چہ اے کہ مارا پادشاہی نہ لگی، آ ٹیما ما اے چیز نہ بی۔ آ جنینی ہم وتی منا اے براتاں وتی جنین کشت، وت ہما غلاما۔ کہ بریں بہ راہ بیابان، درویش بئے من تو دوئیں، پادشاہی منا ترا نہ ساچی۔ بریں درویشی کنیں من تو بہ راہ بیابان۔ چند شپ و چند روچ راہ بیابان گئے، چند شپ و چند روچ انچو رپتاں تا من کرا دریائے عمان اوشی رستاں، چیر درخت یک ساہگا یک چشمہ ہستہ۔ کمکے ہمودا آرام کو، بعد چہ آہاں دیت کہ دریا چہ اپریتے پیداگیں، دیہ اپریتے۔ انچیں مزنیں قوی ہیکلے کہ دریا آئی دیما ہچ قول گپے، دریا گوشگاں آئی ناپگ گپتہ۔ انچو پیداگیں گوشگاں جوا رد بئیگیں۔ و اے مزنیں پیٹی ءِ صندوق آہنی پہ سرینتی چہ دریایا در کایگیں۔ ملک زادگاں چہ بیما چہ ترسا آئی ءِ برزا درخت ءَ رپتاں۔ اپریت بہ کرا چشمہ ءَ اتک و صندوقیاں چہ سرا ایر گپت، پچ کت و جنک ماہرنگے چہ صندوق ءَ ڈنا اتک۔ با آئی ءَ گوشتی، گوں جنک ءَ گوشتی، اپریتی نی گوشگیں کہ اے پری رنگ، رنگ آدمی پیکر، اے رنج نقاش آفت بنگر کہ ترا من شپا سیرے چہ کرا زامات ءَ اوشی من زرتہ، دلوں پہ تئی مہر و واسطہ، یعنی من تئی عاشقوں سپرد، یعنی اپریت گوں جنکا گوشگیں۔ اکنون تو پاس دار۔ گوشی ہنی من دم برتہ، دریائے مزنیں من ترا گوازینتہ۔ تو ہنی منی نگہبان بئے۔ ہنی منی واب ٹیم آتکا۔ پس واجہ سری گہ جنک کونڈ سرا ایر کت و وپت، اپریت وپت۔ جنک آئی کہ وپت، جنکا درچ سرا چمی کپتاں تو دوئیں ملک زادہ دیتاں۔ سر اپریتی نرم نرما پہ زمین ایر کو، ملک زادگانی